رٹھوا ہریام برج میرپور سائیڈ پر دو سٹیپ جیہڑے نے او فائنل ہوئی گئے نے کنکریٹ نے، اور جیہڑا تیسرا ہن ٹاپ ہے، اس نے اپر ہن انشاءاللہ سریا لگنا شروع ہوسی، اور تساں تکن لگے ہو کہ سریا نا کم جیہڑا ہے او سٹارٹ ہوئی گیا ہے، اور انشاءاللہ اج تساں کی اس نی کمپلیٹ اپڈیٹ دیساں، اور فیر تساں کی لے کے جاساں اسلام گڑھ سائیڈ۔ بالکل جناب، اسلام گڑھ سائیڈ پر جیہڑا ٹاپ ہے نا، اس نے اندر کنکریٹ پینا سٹارٹ ہوئی گئی ہے۔ اور ادھر جناب ہن تساں کی سارا ویو دسی گیا ہے، تساں کی لے کے جاساں بائی روڈ انشاءاللہ اسلام گڑھ سائیڈ۔ اور تساں کی جناب کمپلیٹ دساں کنکریٹ پروسیس ٹاپ نا، کیاں کہ اج اسلام گڑھ سائیڈ پر جیہڑا پہلا سٹیپ ہے نا، او مکمل ہوئی گیا۔ اور انشاءاللہ بہت زیادہ اساں کی امید ہے کہ جلدی جیہڑا نا، اے پل جیہڑا مکمل ہوسی۔ تھوڑی کٹاؤ، تھوڑی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پئے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 23 نومبر 2025 اور دن ہے اتوار نا۔ اور اس لے میں جائی رہیا واں رٹھوا ہریام برج میرپور سائیڈ پر۔ اور اس وجہ تساں اے ولاگ جیہڑا نا تھوڑا لیٹ تکن لگے ہو، کیاں کہ کل نی جیہڑی اپڈیٹ سی نا، او میں راتی شیئر نہ کری سکیا تساں نال، کیاں کہ صحت جیہڑی ہے نا، تھوڑی گڑبڑ ہوئی گئی۔ راتی فیر جیہڑا نا ماڑے کولوں نہ ہی ایڈیٹنگ ہوئی ہے اور نہ ہی میں او ولاگ اپلوڈ کری سکیا۔ او جیہڑا نا اج تساں نارمل روٹین پر او ولاگ تکیا ہوا ہے۔ اور اج نی جناب جیہڑی اپڈیٹ ہے نا، او تساں ہن تھوڑا لیٹ تکن لگے ہوئے ہو۔ تے اج جیہڑا نا پہلے تساں کی لے کے جائی رہیا ہن میں میرپور سائیڈ پر، اور میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں کی ویو دساں کہ میرپور سائیڈ پر اج کیا ایکٹیویٹی ہے، کیا کم ہوئی رہیا ہے، کیونکہ اس سائیڈ پر ہن جیہڑا ٹاپ نا جالا بننا نا، او شروع ہوئی جاسی۔ اور فیر تساں کی لے کے جاساں جناب اسلام گڑھ سائیڈ، کیونکہ اسلام گڑھ سائیڈ پر جناب ٹاپ نی جیہڑی کنکریٹ ہے نا، او شروع ہوئی گئی ہے۔ تے اچھو ہن تساں نال ملاقات ہونی ہے پہلے میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور فیر جناب تساں کی رستے نے ویو وی دساں اسلام گڑھ جانے آں، اور باقی جناب ٹاپ اپر تساں کی کنکریٹ پروسیس وی دساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے تساں ساریاں نے پیار محبت نا، اساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے اچھو ہن ملاقات کرنے اساں نال رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ ویلکم آنا جناب تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں تکن لگے ہو کہ سیکنڈ سٹیپ نی کنکریٹ جیہڑی ہے نا، او فائنل ہوئی گئی سی، اور ہن تھرڈ سٹیپ ہے نا جیہڑا، اس نے اندر جیہڑا او سریا لانے نا کم جیہڑا نا، او سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ سریا جیہڑا ہے نا، او لئی کے آئی رہے ہیں اور اس جگہ پر آنی کے سٹاک کرن لگے ہیں۔ اور اس نا جتنا بھی سائز ہے نا، تساں کی پتہ نا، پہلے اس سائز نے مطابق جتنا بھی سٹاک ہونا نا، او سارا کٹی لینے اور فیر جیہڑا نا اس سائیڈ پر بننا شروع کرسن۔ اگے جلی کے جیہڑا نا تساں کی دسنے آں کہ اینڈ پر اس لے کیا صورتحال ہے، اور فیر تساں کی انشاءاللہ لے کے جانا میں اج اسلام گڑھ سائیڈ پر بھی، اور اس سائیڈ پر انشاءاللہ تساں کی دساں اج کنکریٹ پروسیس۔ جس سٹیپ نا اس سائیڈ پر سریا لگی رہیا نا، اس سٹیپ نی جناب اس سائیڈ پر کنکریٹ جناب اج فائنل ہوئی رہی ہے۔ اور کیونکہ اساں ایک سٹیپ تھوڑا جہا اساں پچھے آں، کیونکہ ترتیب نال کم کرن لگے ہوئے۔ پہلے اس سائیڈ پر ہونا، فیر اس سائیڈ پر، کیونکہ دوئے سائیڈاں اپنیاں نے ساڑیاں، اس سائیڈ پر کم ہوئے یا اس سائیڈ پر ہوئے۔ جیہڑا نا بعض بندیاں نے اس نے پر بھی میسج اچھنے کہ جی ادھروں گئے، لیکن ہے کہ کم جیہڑا نا دو پاسا سیم ہی ہوئی رہیا ہوئے۔ تے اے تکن لگے اساں ہن کہ ٹاپ جیہڑی ہے نا اجے بالکل خالی ہے، اور اس نے پر انشاءاللہ سریا بننا سٹارٹ ہوئی جاسن۔ فی الحال جناب تساں کی سامنے نا ویو نظر آئی رہیا نا، اس سائیڈ پر کنکریٹ ہوئی رہی ہے، اور ماڑی کوشش ہے کہ میں جناب تساں کی ہن لئی کے جاں اسلام گڑھ سائیڈ، اور تساں کی ادھروں جناب کنکریٹ پروسیس جیہڑا نا او سارا دساں۔ ماڑی کوشش ہونی ہے کہ جیہڑی بھی اپڈیٹ ہے نا او تساں نال لازمی شیئر کراں۔ تے تساں ساریاں نے پیار محبت نا میں شکریہ ادا کرنا وا کہ تساں ہمارے چینل کی اتنی سپورٹ کرنے ہو، ہماری ویڈیو کی لائک کرنے ہو، کمنٹ کرنے ہو اتنے اچھے اچھے۔ تے میں صرف تساں واسطے اتنی دوڑ تاڑ کرنا۔ ہن میں اتھوں پھر جاساں اسلام گڑھ سائیڈ پر، کیاں کہ بوٹ چ تے جان نہیں ہونا، ٹھنڈ جیڑی ہے نا، او بہت زیادہ ہے۔ تے ویسے وی جیڑا نا رسک نہیں لینا چاہیے۔ تے ہن ادھروں جاساں، گڈی کھڑساں انشاءاللہ۔ تساں کی رستے نے ویو وی جیڑا ہے نا ادھر نے تکاساں، ٹھیک ہے۔ اور پانی ہے نا اس سائیڈ اپروں ویو وی تساں اج کراساں کہ اس سائیڈ پر پانی جیڑا نا کتنا اک ڈھلیا ہوا ہے سٹارٹنگ وچوں۔ تے باقی ہے کہ اس سائیڈ پر تساں تکن لگے ہو سریا جیڑا ہے نا، او لوڈ کری کے لے کے آئی رہے نے ٹریکٹر پر۔ جیڑیاں بڑیاں لینتھاں نا، جیڑیاں چھوٹیاں ن، او تے لیبر چائی کے آننی پئی ہے، لیکن ہے کہ جیڑے بڑے پیس ہن نا، انہاں کی او جیڑا ٹریکٹر پر چائی کے آنن لگے ہوئے ن۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تساں تکن لگے ہوئے ہو کہ جناب جیڑا تیسرا سٹیپ ہے، اس نے اندر جناب ہن سریے نا جیڑا جال بننا نا، او سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور پائپ وغیرہ وی اس نے نال فکس کرسن، انہاں کی وی اگے کڈسن ٹورسن، کیونکہ جیڑے پائپ نا جنہاں نے اندر کیبلاں پیسن بعد وچ، انہاں پائپاں کی وی اگے انہاں کنٹینیو کرنا ہے۔ اے ساری صورتحال جناب تساں تکی ہے میرپور سائیڈ نی، اور ہن جناب تساں کی اتھوں لے کے جاساں اسلام گڑھ سائیڈ۔ تکو ہاں جناب، سارا سریا اس جگہ پر پہنچی آیا ہوا ہے۔ جی جناب، رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکیا ہوا ہے، اور ہن میں جائی رہیا لے کے تساں کی اسلام گڑھ سائیڈ، کیونکہ کنکریٹ جیڑی ہے نا، اس سائیڈ پر سٹارٹ ہے۔ میں کہا تساں کی نال رستے نے جیڑے تھوڑے مناظر ہن، او وی تساں کی دساں۔ بڑا خوبصورت جا ویو تکی رہے ہوسو۔ کل صحت نی خرابی نی وجہ تو نا اے ولاگ تساں تھوڑا لیٹ تکسو، کیاں کہ لاسٹ نائٹ جیڑا ولاگ سی نا، او میں اپلوڈ نہ کری سکیا ساں، کیاں کہ صحت جیڑی ہے نا کوئی نہیں سی سیٹ، کیاں کہ ادھر تساں کی پتہ نا کہ اپڈیٹ جیڑی ہے نا بہت زیادہ ہے، دوڑ بھج ہونی ہے ادھر وی تے ادھر وی، اس وجہ تو جیڑا نا میں معذرت چاہنا واں۔ اور اس لے تساں تکن لگے سو کہ اس سائیڈ پر سریے نا کم سٹارٹ ہوئی گیا، اور ہوئی سکنا کہ کل ہوئی سکنا کہ میرپور سائیڈ پر کنکریٹ ہوئی جائے، کوئی بڑی گل نہیں، کیاں کہ بہت تیزی نال کم کرن لگے ہوئے ن۔ اج اسلام گڑھ سائیڈ پر گینتری نا جیڑا پہلا حصہ نا، او سٹیپ فائنل ہوئی گیا ہوا ہے، اور ہن پچھے 15 سٹیپ رہی جاسن اسلام گڑھ آلی سائیڈ پر۔ اے ہن پہنچی آئے آں جناب کاکڑا ٹاؤن۔ بڑا خوبصورت جا ویو تساں اکثر تکنے ہونے ہو اس جگہ اپروں، کیونکہ ویسے وی اس جگہ نا ویو ہے نا جیڑا، او بہوں پیارا لگنا مگی۔ اس جگہ اپروں روڈ ہے جیڑی ہے نا، بہت زیادہ ڈسٹرب ہے، اجے تک بنانا سٹارٹ کونی نہ کیتی۔ ہاں، ہن اساں پہنچی جاساں انشاءاللہ کاکڑا ٹاؤن۔ ماڑی کوشش ہوسی کہ میں جیڑا نا اسلام گڑھ سائیڈ پر سٹے کرساں اور تساں کی جیڑا لاسٹ مومنٹ ہون نا، او وی تساں کی دساں کنکریٹ نے۔ سٹارٹنگ تے انشاءاللہ میں تساں کی نہ دسی سکیا کیونکہ تھوڑا لیٹ ہوئی گیا میں، باقی ہن تکنے کتنی کنکریٹ جیڑی ہے نا ہوئی گئی ہے۔ باقی انشاءاللہ اینڈنگ پوائنٹ جیڑا نا او وی تساں نال شیئر کرساں لازمی۔ ہن کاکڑا ٹاؤن جیڑا نا اترائی وچ آئی گئے آں۔ اس تو اگے ہن کاکڑا بازار ہے۔ کاکڑا ٹاؤن تک جیڑا نا تساں نال ساتھ دیساں، کیونکہ تھوڑی جلدی ہے تے میں نال ویڈیو بنانا نا تھوڑا جا مشکل ہوئی جاسی، تے پھر انشاءاللہ تساں کی لے کے جلساں ہی ڈائریکٹ اسلام گڑھ سائیڈ، اور انشاءاللہ تساں نال نا پھر ٹاپ اپر جلی کے تے ملاقات ہوسی، اور تو انشاءاللہ تساں کی منگلا ڈیم نا ویو وی کراساں اج کہ پانی جیڑا نا او کتنا اک ڈھلی گیا ہوا ہے۔ کاکڑا ٹاؤن بازار نا ویو تساں تکن لگے ہو۔ کاکڑا ٹاؤن نی جامع مسجد۔ اندر جانے تو پہلے نا تے میں تساں کی جیڑا نا تھوڑا ویو کرائی لواں۔ اے سامنے جیڑا نا مین انٹری گیٹ ہے اسلام گڑھ سائیڈ نا، اور ادھروں تکو ہاں ہن پانی کافی زیادہ لہی گیا ہوا ہے۔ اے سامنے تساں کی کنکریٹ پلانٹ نا وی جناب ٹینکی جیڑی ہے نا، اسی سیمنٹ نی او نظر اچھنی ہوسی، اور اس سائیڈ پر تساں تکو کہ کافی زیادہ پانی ادھروں لہی گیا۔ اے سارا ایریا جیڑا نا ڈبیا سی۔ اور سامنے مسجد وی ہے وے، اس نے کول اک دربار وی ہے۔ اور اس تو اگے جناب تکو قبرستان۔ اے سارا ایریا پانیاں نے اندر سی اور آہستہ آہستہ جناب پانیاں چوں باہر آئی گیا سارا ایریا۔ اور اسے سائیڈ پر اگے ایک کھجور نا پودا وی تساں نظر اچھنا پیا۔ اور باقی ادھروں جیہڑا نا بجلی نے پول آئی رہے نے، جیہڑی ہیوی لائن آئی رہی ہے میرپور والی سائیڈ اپروں، چکسواری اور اسلام گڑھ سائیڈ پر۔ اج موسم اتنا صاف نہیں ہے کیونکہ بہت دیہاڑے ہوئی گئے نا بارش نہیں ہوئی اور فوگ جس طرح محسوس ہونی پئی ہے اس سائیڈ اپروں، اس وجہ تو جیہڑا نا اتنا کلیئر نہیں نظر آئی رہیا، لیکن ہے کہ ادھروں تکو ساں اسلام گڑھ سائیڈ جناب خوبصورت جا ویو۔ اچھا، ہن جناب تساں کی لے کے جلنے آں اینڈ پر۔ ویلکم جناب اسلام گڑھ سائیڈ۔ اور تساں تکن لگے ہو کہ کنکریٹ مکسچر جناب کھلتیا ہویا اور کنکریٹ پمپ وی جناب نال ہی ہے۔ تے اتھوں جناب جائی رہی ہے ہن کنکریٹ بالکل اینڈ پر۔ رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نا تساں ویو تکن لگے ہو جناب۔ اس سائیڈ پر گینسری ورک نا جیہڑا پہلا حصہ بننا سی نا، جس طرح کہ تساں کی پتہ نا 16 سٹیپ بنسن اور اس نا جیہڑا پہلا سٹیپ ہے اس نی ٹاپ نی جناب اج کنکریٹ ہوئی رہی ہے۔ بالکل جناب پہلے باٹم نی ہوئی سی، پھر سائیڈ وال نی ہوئی اور اج جناب الحمدللہ یا گینسری نا ایک حصہ جیہڑا نا، ایک سٹیپ جیہڑا او فائنل ہوئی جاسی۔ اور اج تساں کی انشاءاللہ دساں اس سائیڈ نی جیہڑا مکمل اپڈیٹ، اور ماڑی کوشش ہوسی کہ تساں کی اینڈ تک جناب نا اس طرح سارا پروسیس دساں اور جس طرح اس نی فائنل لک کیہا جی بنسی۔ تے باقی اگے اچھو ہن جلنے آں اینڈ پر، تے تساں کی ساری صورتحال دسنے آں کہ گینسری جناب تساں کی سامنے نظر آئی رہی ہے۔ تے اے میں فٹ پاتھ پر چلنا پیا، میں کہیا بھئی مڈل وچ جیہڑا نا نہیں چلنا چاہیے۔ اے جناب ہن آئی گئے آں اساں بالکل اینڈ پر، اور ادھر تساں کی دسنے آں ہن جناب کنکریٹ پروسیس اسلام گڑھ سائیڈ نا۔ تکو جناب، بہت تیزی نال ورک ہوئی رہیا ہے کیونکہ ایک لمیٹڈ جا حساب ہے اور اس نے اندر جیہڑا نا فوراً ہی او سارے سٹیپ جیہڑے نا فائنل ہوئی جانے نے اور ہن جیہڑا نا اس نے چ مزید جیہڑا نا اس نے تھوڑا جا ریسٹ ملسی کیونکہ جس لے اس نی کنکریٹ ہوئی جاسی نا تے پھر اس کی تھوڑا جا ریسٹ دیسن تے پھر جیہڑا نا اس کی اگے چلاسن۔ سارے شعبے جیہڑے نا او کم کری رہے نے۔ نیس باکس نے جناب اتھا بندے بیٹھے ہوئے نے، اس تو بعد جناب FWO نے وی بیٹھے ہوئے نے۔ تے سارا جناب پروسیس جیہڑا ہے او تکن لگے کہ کس طرح جناب اے سارا کم ہوئی رہیا ہے۔ پائپ تساں تکن لگے ہو کتنا زیادہ پورا پائپاں نا جال ہے نا، جس طرح پہلے بڑے بیم نے اندر پائپ پائے سن نا 40 میٹر نے، اوہے جے پائپ جیہڑے نے ہن اگے بالکل اینڈ تک آئے ہوئے نے۔ ایک کارنر پورا جیہا کنکریٹ شروع کیتی ہے اور آہستہ آہستہ انشاءاللہ یہ سارا مکمل ہوسی۔ رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نا تساں ویو تکن لگے ہو اور ہن پائپ اس نے اگے جوڑی کے نا تے اس سائیڈ پر ہن کنکریٹ لئی کے آئے اور اس کارنر جیہڑا نا کنکریٹ پیسی۔ جیہڑے تساں کی کھڑے پائپ نظر آئی رہے نا، اے اس جگہ اپروں ہول رکھسن، یعنی کہ سوراخ رہسی پورا تھلے تک۔ جس طرح گینتری نے اندروں تساں کی پتہ نا، کلپ لائی کے تے انہاں کی ٹائٹ کیتے انہاں نے پورا کنکریٹ نے اندر، تے اس جگہ اپروں جیہڑا نا پورا ناپی کے نشان لگے ہونے نے اور اس نے اندر جیہڑا نا بعد وچ گینتری جیہڑی ہے نا او فکس کرسن۔ انشاءاللہ جناب اج ایک جیہڑا سٹیپ ہے نا او فائنل ہوئی جاسی اور اسے طرح کنٹینیو اے کم چلنا رہسی اور بہت جلد انشاءاللہ اے مکمل ہوئی جاسن، دوئے حصے جیہڑے نا او فائنل ہوئی جاسن۔ تساں تکن لگے ہونا کہ جیہڑے پائپ پائے نا انہاں نے اندر بلیک پائپ پھر پائے نے اور اس نا اوہے مقصد ہونا جس طرح کہ تساں کی پتہ ہوئے کہ تاکہ انہاں نے اندر جیہڑا نا بینڈ نہ ہوئے نے۔ ہن پائپ جیہڑا نا او فکس کری کے تے ہن کنکریٹ جیہڑی ہے نا دوسری سائیڈ پر اچھنی پئی ہے۔ اے سارا کمال ہے جناب، تکو کنکریٹ پمپ نا کہ کتنے دور کنکریٹ پمپ کھلتیا ہوا ہے اور اتھوں جیہڑا نا اس جگہ پر کنکریٹ آئی رہی ہے۔ یہ تکی کے نا ایک ذہن چ آئی گیا کہ شاید تساں کی یاد ہوئے کہ جس لے میرپور سائیڈ پر کنکریٹ ہونی سی، آخری جیہڑا پلر سی نا، اس نی بیس جس لے چوڑی کرنی سی، تے اسلام گڑھ سائیڈ اپر اس ویلے وچ مڈل وچ پانی کونی سی نا، تے اسلام گڑھ سائیڈ اپر کنکریٹ پمپ ہے نا جیہڑا، اس کی فکس کیتا سی اور اتھوں پائپ لائی کے نا تے رارلے پاسا آندے سن، یقین کرسو، 160 میٹر تو یعنی کہ تے وقفہ بننا ہی سی نا، تے رارلی سائیڈ اپر آندے سن پائپ جوڑی کے، اور اتھوں کنکریٹ مکسچر نے اندر کنکریٹ پانے سن اور اتھا تک جیہڑا نا او کنکریٹ اتھا میرپور سائیڈ اپر کرنے سن تاکہ جلدی ہوئی جاوے کم۔ اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ ڈے 1 تو جیہڑا انہاں نی کوشش رہی ہے کہ کم کی جتنا جلدی ہوئی سکے اساں مکاں۔ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ پر گینٹری ورک جیہڑا ہے او سٹارٹ ہے اور تساں کی ہر لمحہ میں آگاہ کر رکھنا پیا واں اور جیہڑا بھی کم اتھا ہوئی رہیا نا، او تساں سارا اپنی اکھاں نال تکن لگے ہو اور ہن تکن لگے ہو، کافی حصہ جیہڑا نا اس نے اندر کنکریٹ پئی گئی ہے اور ٹاپ والی سائیڈ پر جیہڑا نا ہن اس کی لیول کرن لگے ہوئے ہن۔ اے سامنے وی جیہڑے تساں کی پائپ نظر آئی رہے نا، اس جگہ اپروں وی ہول رکھسن۔ بلور نا جیہڑا نا بہت زیادہ شور ہونا وا، جس طرح بلور چلنا نا تو پھر تو اس لے یقین کرسو کہ بہت زیادہ شور محسوس ہونا وا۔ لیکن بلور جیہڑا نا بہت زیادہ ضروری ہے، اس نی وجہ تو جیہڑا نا کنکریٹ صحیح بہی جانی ہے اپنی جگہ پر۔ ہن تساں تکن لگے ہو اس نی تھوڑے وقفے تو بعد نی لک کہ جیہڑا نا کافی زیادہ جیہڑی فٹ پاتھ آلا جیہڑا حصہ ہے نا، اس کی ہن تقریباً جیہڑا نا پورا کری چھوڑیا ہوا ہے۔ ہن اندر آلی سائیڈ پر ہن کنکریٹ پان لگے۔ بہت تیزی نال کنکریٹ آئی رہی ہے اور امید یہ کرنے آں کہ بہت جلدی جیہڑا نا اس سائیڈ پر کنکریٹ جیہڑی ہے نا، او فائنل ہوئی جاسی۔ ہن تساں نال ملنے آں جناب تھوڑی دیر تک انشاءاللہ۔ جی جناب، تاں فائنلی تساں ویو تکن لگے ہو کہ کنکریٹ جیہڑی ہے نا، او تقریباً 90% جیہڑی ہے مکمل ہوئی چکی ہے اور بالکل اینڈ آلا اک حصہ جیہڑا نا، او رہی گیا ہوا ہے۔ اور اج الحمدللہ اسلام گڑھ سائیڈ پر گینٹری ورک نا جیہڑا اک سٹیپ ہے، او مکمل ہوئی گیا ہوا ہے اور باقی ہن 15 سٹیپ جیہڑے نا، او اسلام گڑھ سائیڈ پر رہی گئے ہن۔ اے جناب، اج نی میں سپیشل نیوز تساں نال شیئر کری رہیا کہ جیہڑا ہوا نے اندر جیہڑا کم ہونا سی نا، جس نا بہت زیادہ ساریاں کی سسپینس سی کہ جناب کس طرح مکمل ہوسی، اور اج الحمدللہ اساں تکیا ہوا ہے کہ جناب گینٹری ورک جیہڑا ہوا ہے او فائنل ہوئی گیا ہوا ہے، اور اک سٹیپ جیہڑا ہوا ہے الحمدللہ کامیابی نال مکمل ہوئی گیا۔ اسے طرح انشاءاللہ اگلے سٹیپ نا او وی اسے طرح مکمل ہوسن۔ اے بہت سپیشل جا ویو تکیا تساں رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں۔ اسے نال ہن میکی اجازت دیو، تے انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی، اس نال سارے تو پہلے شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، تے اللہ سوہنے نے حوالے۔